Bonjour et bienvenue, on va voir la page 44, lecture compréhension. Donc, action solidaire, le titre du texte, action solidaire. Donc, avant la lecture, j'observe et je découvre. Observe bien la photo, le titre et le texte. غادي تلاحظ جيدا الصورة والعنوان والنص. Donc on observe le texte. À ton avis, de quoi va parler ce texte? في نظرك علاش غيهضر هاد النص؟ علاش غادي يهضر هاد النص؟ Donc le texte va peut-être parler d'un don. يعني غادي يهضر على واحد التبرع. Un don. D'entraide يعني تكافل. d'échange يعني متبادلة. يقدر يهضر على مساعدات متبادلة انطلاقا من ملاحظة يعني هاد الصورة اللي مكتوب فيها don. Donc deuxième question, de combien de paragraphes se compose ce texte? لاحظنا هاد التكست كيتكون من شحال من باراغراف. هذا le texte en italique c'est le chapeau. Donc les paragraphes sont 1, 2, 3, 4. Donc ce texte est composé de 4 paragraphes. Comment s'appelle le court texte en italique après le titre? À quoi sert-il? اش كنسميو هذا le court texte اللي مكتوب بخط مائل؟ ليش كينفع؟ à quoi sert? Donc bien sûr le texte en italique s'appelle le chapeau ou bien un chapeau. Il sert à donner une idée. يعني كيصلح باش يعطينا واحد الفكرة على النص. ou bien un résumé يعني واحد ملخص بسيط عما سيتحدث عنه النص. Donc un résumé sur le texte à étudier. Bien. As-tu déjà entendu parler de la Convention internationale des droits de l'enfant? واش عمرك سمعتي باتفاقية العالمية لحقوق الطفل اللي سميتها لا CEDE؟ هذه الاتفاقية كتهم جميع الأطفال العالم كيفما كان نوعهم. Donc c'est un texte international sur يعني نص عالمي sur les droits لا الحقوق ديال الطفل tous les enfants du monde يعني جميع أطفال العالم. Bien, donc on passe à la lecture. نقراو النص ونشرحوه. Action solidaire أعمال تضامنية. Au Maroc, un séjour sous le signe des droits de l'enfant. في المغرب جولة يعني تحت شعار حقوق الطفل يعني sous le signe تحت شعار حقوق الطفل. En octobre, 5 enfants bordelais يعني في شهر أكتوبر 5 أطفال من بوردولي يعني من أصل بوردو، الأصل ديالهم من بوردو يعني أطفال فرنسيين بوردولي. Donc Bordelais c'est-à-dire habitants de Bordeaux ville française يعني من سكان مدينة بوردو بفرنسا. Du mouvement copains du monde يعني من حركة أصدقاء العالم. ont partagé pendant une semaine يعني تقاسموا خلال أسبوع le quotidien de leurs camarades marocains يعني خلال أسبوع تقاسموا يوميات أصدقائهم المغاربة يعني الحياة اليومية لأصدقائهم المغاربة. Donc ils se sont rencontrés cet été à Bordeaux.
Donc ils se sont rencontrés cet été à Bordeaux. يعني تلاقاو في هذا الصيف في مدينة بوردو الفرنسية. مدينة بوردو الفرنسية. علي، ياسمينة، فردوس، محمد جميلة جميلة. دونك هاد الأطفال المغاربة 5 أطفال مغاربة: علي، ياسمين، فردوس، محمد، جميلة. âgés de 11 à 14 ans. يعني أعمارهم كتراوح ما بين 11 و 14 سنة. ont eu de la chance de venir passer 2 semaines en Aquitaine et une journée à Paris cet été. كان عندهم الحظ يدوزوا يعني 2 الأسابيع في أكيتان ويوم واحد في مدينة باريس الفرنسية. مدينة باريس الفرنسية. Donc une journée à Paris cet été. يعني في هذا الصيف. 2 mois plus tard. من بعد ما داز شهرين. بعد شهرين. C'est à leur tour de recevoir leur ami français. يعني جاء دورهم لاستقبال أصدقائهم الفرنسيين. On dit Thibault, Marie-Éloise, كامولا et ناريمان. يعني هاد جاء دورهم لاستقبال الأصدقاء الفرنسيين. يعني 5 أطفال مقابل 5 أطفال مغاربة مقابل 5 أطفال فرنسيين. يعني 5 الأطفال الفرنسيين جاء الدور ديالهم باش يستقبلوهم في المغرب. يعني جاء دور هاد الأطفال باش يجيو عند أصدقائهم المغاربة في المغرب. Alors descendent d'avion. خلال نزولهم من الطائرة. Ils sont accueillis par une délégation de l'association IFLAN dont le siège est à Ouarzazate. إلى خلال نزول ديالهم من الطائرة تم استقبالهم من طرف وفد لجمعية إفلان في محطة بورزازات. يعني في محطة بورزازات. Très vite, les voilà plongés dans le quotidien de leurs camarades. يعني بسرعة هما يعني انغمسوا في الحياة اليومية لأصدقائهم grâce au rituel du thé. يعني انغمسوا في الحياة اليومية لأصدقائهم حول يعني طقوس الشاي. على طقوس الشاي. Après 7 heures de bus. بعد ما ركبوا 7 ساعات في الحافلة. Ils arrivent enfin dans le douar de Tiriguit. يعني بعد ما ركبوا 7 ساعات في الحافلة في الآخر وصلوا للدوار سميتو تيريغويت. situé 300 كيلومتر دو مراكش. يعني كيتواجد 300 كيلومتر بعيدا عن مدينة مراكش. أنيغارات responsable de la mission. يعني هاد أنيغارات هي المسؤولة عن هاد المهمة. يعني مسؤولة عن هاد المهمة. Informe sur le déroulement de la semaine. يعني غادي يخبر على كيفية مرور الأسبوع. يعني غادي يخبر على كيفية مرور هذا الأسبوع. كيفية مرور الأسبوع. Vous allez découvrir comment vivent les enfants d'ici et surtout agir comme des copains du monde. يعني غادي يكتشفوا كيفاش تعيشوا الأطفال هنايا. et surtout agir comme des copains du monde. وكذلك خاص يتفاعلوا بحال أصدقاء. يعني agir تفاعلوا بحال أصدقاء العالم. en imaginant des projets solidarité. En imaginant des projets de solidarité. يعني وأنتم تفكرون وتتخيلون مشاريع التضامن comme vous allez faire pour financer. كما درتو باش يعني مولتو pour financer votre voyage et pour collecter des fournitures scolaires.
يعني كيما درتو باش مولتو السفر ديالكم، وكذلك باش تجمعوا المستلزمات والمعدات المدرسية. إذا هاد يعني في هاد لابارتي هادي هضرنا على الوصول ديال 5 الأصدقاء الفرنسيين للمغرب. في هاد لابارتي غنهضروا على لا ديستريبيسيون دو فورنيتور سكولير، يعني توزيع الأدوات والمعدات المدرسية. temps fort de la mission Copain du Monde، يعني وقت تاع يعني البعثة ديال أصدقاء العالم، la mission Copain du Monde. les actions pour l'éducation، يعني أعمال من أجل التربية والتعليم. les actions pour l'éducation chargées de plusieurs cartons de fournitures scolaires، يعني أعمال من أجل التربية والتعليم محملين بمجموعة من العلب، يعني الكراطن علب فيها لوازم مدرسية، يعني فيها لوازم مدرسية collectées avant leur départ، يعني تجمعات قبل الديبار ديالهم، قبل الانطلاق. ils se sont rendus dans l'école d'Aïtغمات، يعني توجهوا إلى مدرسة أيتغمات، un village près de Tiriguit، يعني واحد الفيلاج قريب من تيريغويت، يعني يكون قريب لتيريغويت. فوزيا بركام سيفيرين صيف، يعني فوزيا بركان و سيفيرين صيف. deux accompagnatrices bénévoles، يعني جوج المرافقات، جوج بنات مرافقات ومصاحبات، كذلك متطوعات bénévoles متطوعات. offre les dessins réalisés par les élèves de l'école ديري، يعني offre عطاو الرسوم اللي تم إنجازها من طرف تلاميذ مدرسة ديري، يعني ديري أبوردو في مدينة بوردو الفرنسية، يعني ديري هي مدرسة في مدينة بوردو. leur souhait est de mettre en place une correspondance، يعني الأمل ديالهم يديروا واحد التبادل ديال الرسائل للتواصل، تبادل ديال رسائل التواصل entre des écoles de Bordeaux، يعني بين مدارس بوردو et du Maroc ومدارس يعني المغرب، يعني يديروا الأمل ديالهم يديروا تبادل الرسائل التواصل بين المدرستين الفرنسية والمغربية، المدارس الفرنسية والمدارس المغربية. فوزيا سيفيرين et Annie présentent le mouvement Copain du Monde devant 5 classes، يعني فوزيا وسيفيرين وأني الريسبونسابل ديال هاد لا ميسيون du Copain du Monde، la mission Copain du Monde présente quoi? Donc présente le mouvement Copain du Monde devant 5 classes، يعني غادي قدموا هاد الحركة اللي سميتها أصدقاء العالم، أصدقاء العالم يعني قدام 5 أقسام، وغادي expose le sens de cette mission، يعني وعرضوا الهدف والمعنى من هاد البعثة، هاد la mission. une jeune écolière marocaine lit un texte sur l'amitié en français، يعني واحد تلميذة مغربية تقرأ نصا حول الصداقة الفرنسية. Voilà tout ce qui concerne le texte. À la prochaine séance, on passera aux questions. Merci pour votre attention.